سلام بیننده ارجمند، اخبار آزادی با خبرهای تازه تاجیکستان و جهان تقدیم شما می شود. امروز دوشنبه 20 سپتامبر. حالا توجه کنید به سرخط موضوعهای برنامه امروز. در میان راه مانده ایم. دانشجویان تاجیک بنابر راهبندان قرقیزستان نتوانستند تحصیلشان را در دانشگاه‌های این کشور ادامه دهند. ایزا پراتیکانی زمیت یعنی درسو با اشتراک نمیکنیم، بعد مرا اچسلنی میکنند. یک دانشجوی از زندگی ناراضی در دانشگاه شهر پرم روسیه از سلاح سوی همسالانش تیر کشید و 8 کس را کشت. از بی‌علفی شتر و گاوها کاغذ میخورند. خشکسالی بی سابقه چاره‌داران قزاق را به داد آورده است. چند وقت پیش در شهر شنیدم که آنها به چاره‌هایشان کارتون میدهند. ما هم دیگر این کار را سر کردیم. بیش از 100 دانشجوی تاجیکی دانشگاه‌های قرقیزستان که حالا در تاجیکستانند با وجود مراجعت‌های به تکرار اجازه سفر به بشکک را نگرفتند. این گروهی دانشجویان قبلا پیشنهاد وزارت معارف تاجیکستان را برای تحصیل در دانشگاه‌های کشور نپذیرفته می‌خواستند تحصیلشان را در خود قرقیزستان ادامه دهند. قرقیزستان در ماه می امسال پس از درگیری‌های خونین مرزی سرحد را بر روی شهروندان تاجیکستان بست. همکارانم برات یوسفی و مولا رجب یوسفی با دانشجویانی که در میانه راه ماندند امروز در شهر دوشنبه صحبت داشتند و این گزارش را آماده کردند. این گروه دانشجویان تاجیک با امید دریافت اجازه بازگشت به قرقیزستان به نزد سفارت این کشور در دوشنبه آمدند. هفته گذشته تحصیل در قرقیزستان آغاز شد، ولی آنها نمیتوانند به نزد همسبقانشان برگردند چون قرقیزستان یک طرفه مرز خود را برای شهروندان تاجیکستان بسته است. و ما مراجعت کردیم با مید مراجعت کردیم با سفارت قرقیزستان که در تاجیکستان جایگیر است، با مراجعت کردیم که و یعنی سفارت گفت که ما همچون سفارت این کار با ما دخل ندارد و این کار را میتونند لیسانس از رهبرانی جواب دهند. یعنی ما رفتن نتونیم، ما را خارج میکنند. مشکل دانشجویان تاجیک در قرقیزستان ماه می و بعد یک مناقشه خونین در مرز آغاز شد. وزارت معارف تاجیکستان به دانشجویان پیشنهاد کرد که تحصیل را در داخل کشور دوام دهند. برخی دانشجویان گفتند با آنها تحصیل در دانشکده نو تأسیس طبی اجتماعی را پیشنهاد کردند که آنها قبول نکردند. دانشگاه طبی ما اومدیم قبول نکردند. گفت که جای علاقه پر شدگی است، یعنی دوسته استودنت قطع پر شده و خاله که میدونیم که در دانشگاه دنگرای طبی تاجیکستان ده اونجا با همگی 32-33 نفر استودنت ها داخل شدند و اونجا نیز جواب دادند که شما استودنت اونجا پر شده است، ما قبول کردن نمی‌کنیم. نمایندگان سفارت قرقیزستان از صحبت با رادیوی آزادی درباره شکایت دانشجویان خودداری کردند. در حالی که ما با دانشجویان در نزدیکی سفارت صحبت کردیم، جنیش رستنبکوف سفیر قرقیزستان در تماس تلفنی گفت از شکایت دانشجویان خبر ندارد. بخش قرقیزی رادیوی آزادی در بشکک برای فهمیدن نظر مقامات قرقیز به وزارت کارهای خارجی و وزارت معارف آن کشور مراجعت کرد. بیشتر این دانشجویان در دوره‌های آخر دانشگاه‌های طبی قرقیزستان تحصیل می‌کنند. این شب و روز خود را به هر دره می‌زنند تا راه آنها باز شود، چون اگر راهشان را باز نکنند مجبورند از بهر تحصیل چند ساله‌شان گذرند. خوش ما میگه که مقصد همین پرابلم را حل کنن، ما بریم در اونجا دانشگاه خودمون وای کنیم، دانش خود و ابرزمان خودمون دوام بدیم در اونجا. بنا به اطلاع وزارت معارف و علم تاجیکستان، فعلا 2080 دانشجوی تاجیک در قرقیزستان تحصیل می‌کنند. دانشجویان قرقیز در تاجیکستان 105 نفر بودند. امروز در روسیه یک دانشجوی مسلح وارد بینای دانشگاه دولتی پرم شده به تیراندازی شروع کرد. بنابر اطلاع آخرین 8 نفر در نتیجه این تیراندازی به هلاکت رسیدند. مقامات تفتیشات هنوز اسم تیرانداز را آشکار نمی-کنند، اما رسانه ها با تکیه به منابع خود نوشتند این نفر تیمور بکمنصوروی 18 ساله دانشجوی همین دانشگاه می باشد. تفصیلات حادثه را شهلای گلخواجه تقدیم می کند. در شهر پرم منطقه اورال روسیه سلاح به دست وارد بینای دانشگاه شده چند نفر را با سلاح آتشفشان به قتل رساند. سپس او را بازداشت نمودند. کمیته تفتیشاتی روسیه در اظهاراتش ابراز داشت که بر اثر حمله مسلحانه 20 سپتامبر 8 نفر به هلاکت رسید. حمله‌ور هنگام بازداشت جراحت برداشته است.
кумита ҳамчунон ёдовар шудааст ки дар ин ҳамла чанд нафар маҷрӯҳ гардид. хабаргузории РБК Русия бо такя ба манбаи қобили эътимодаш навиштааст ки масъули ҳамла Тимур Бегмансурови 18 сола будааст. корбарон дар шабакаҳои иҷтимоӣ наворҳоеро пахш намуданд ки дар он дида мешавад чӣ гуна донишҷӯён худро аз ошёнаи дуввум ба замин ҳаво медиҳанд. бо оғози ҳамла масъулони донишгоҳ тавассути шабакаи иҷтимоӣ ВКонтакте ба донишҷӯён машварат доданд ки дари симхонаҳоро маҳкам карда касеро роҳ надиҳанд. дарс дар донишгоҳи шаҳри Перм ки 1 миллион аҳолӣ дошта дар 1400 километрии шимолу шарқи Перм қарор дорад лағв шуд. ин дуввумин ҳамлаи маргбори мусаллаҳона ба муассисаҳои маорифи Русия дар соли равон аст. моҳи май дар ҷумҳурии Татаристони Русия Илноз Галавиев 19 сола ба мактаб ҳамла карда 9 нафар аз ҷумла 7 муассили синфи 8 ва 2 муаллимро ба қатл расонда буд. баъди муоина табибон изҳор намуданд ки Галавиев бемории рӯҳӣ дорад. ҳамзамон ҳамлаи 20 сентябр ҳодисаи моҳи январи соли 2018-ро ба ёд меорад ки он замон як ҷавони 16 сола дохили симхона шуда бо корт 11 талаба ва муаллимашонро маҷрӯҳ кард. аслан баъди ҳамла ба мактаби шаҳри Бислани Осетияи Шимолӣ дар моҳи сентябри соли 2004 ки боис ба гаравгонгирии беш аз 1000 мактаббача шуда буд ва дар амалиёти раҳоии онҳо беш аз 330 кас ба ҳалокат расид, Русия назорати мактабҳоро шадидтар кард. баъди ҳамлаи қазон вакилони мардумии Русия назорати силоҳро ҷиддитар намуда буданд. имрӯз иёлоти муттаҳидаи амрико ба тоҷикистон 115 000 воя ваксинаи нави Pfizer-BioNTechро тақдим кард. то кунун тоҷикистон чунин ваксинаро дастрас накарда буд, чун мақомот мегуфтанд таҷҳизоти нигаҳдории ин ваксинаро ки дар ҳавои ниҳоят сард бояд нигоҳдорӣ шавад надоранд. ҳоло ҳамроҳ бо ин ваксина яхдонҳои вежа низ дастрас шуд, аммо акнун масъулон мегӯянд мунтазири сӯзандаруи махсус ҳастанд ки аз хориҷа бояд дастрас шавад ва танҳо баъдан метавонанд ин ваксинаро ба сокинон тазриқ кунанд. алишер зарифӣ гузориш медиҳад. ин яхдонҳои махсус барои нигаҳдории ваксинаи Pfizer ки бори нахуст ба Тоҷикистон оварданд, пешбинӣ шудааст. ваксинаҳоро ҳам амрико дар доираи барномаи ковакси созмони ҷаҳонии тандурустӣ ба Тоҷикистон дод. дар маҷмӯъ ҳукумати иёлоти муттаҳидаи амрико ба Тоҷикистон зиёда аз 2 миллион و 100 ҳазор воя ваксина бар зидди COVID-19 кӯмак кардааст ва барои эмгузаронии 1 миллион одамон ё 18% аҳолии синни аз 18 сола боло мусоидат хоҳад кард. тоҷикистон токунун тавассути барномаи ковакс беш аз 4 миллион و 900 ҳазор воя ваксина гирифтааст. вазорати тандурустӣ мегӯяд тақрибан 2 миллион нафар ваксина гирифтаанд. шаҳри душанбе аллакай аз гурӯҳи мақсаднок 99.4%-ро ташкил кард. бадахшон 60%, 60%, вилояти суғд 33.1%, хатлон 30%, ноҳияи тобии ҷумҳур 30.6% ва фаругирии умумӣ 39.4% ташкил метавонад. намояндаҳои вазорати тандурустӣ таъкид карданд ки шароити нигаҳдории Pfizer пурра таъмин аст. ваксина бевосита сурат мегирад, ҳамин форма хати аз тарафи мо ва аз тарафи дигарон қайд мешавад дар ҳуҷҷатҳои махсус ва баъди ворид гардидани он ҳамон сӯзандорҳое ки мо ходи бояд муддати то 1 моҳ ворид шаванд, ворид ки гашт мо аллакай дар асоси сипориши вазорати тандурустӣ ва мо аллакай ваксинасияро дар Тоҷикистон бар асоси дастури ҳукумат бояд тамоми афроди аз 18 сола боло ҳатман ваксина бигиранд. ҳарчанд иддаe гуфтанд ки ваксина гирифтан бояд ихтиёрӣ бошад. дар чанд рӯзи ахир мақомоти Тоҷикистон мегӯянд ягон мавриди сирояти беморӣ сабт нашудааст, ҳарчанд шубҳаву гумон дар ин бора зиёд аст. вазорати тандурустӣ гуфтааст ки аз замони хуруҷи беморӣ то кунун беш аз 17 000 нафар ба COVID-19 гирифтор шудаанд ва 124 кас фавтидаанд. оморе ки на ҳама ба дурустии он бовар доранд ва мегӯянд шумори гирифторону фавтидагон ба маротиб зиёдтар аз гуфтаи мақомот аст.
در قزاقستان خشکسالی بی سابقه به سر مردم کشاورزی بعضی از منطقه ها مصیبت آورده است. چاروایشان از گرسنگی از پای می افتد و کار تا به حد رسیده است که به گوسفند و شتر و اسبهایشان کارتون را با سبوس آمیخته و میدهند. یادداشت میکنیم که بعد از نوارهای این گزارش می توانند برای برخی از بینندگان آزاردهنده باشند. مومن احمدی گزارش میدهد. خشکسالی و حال تباهی چراگاه‌ها در قزاقستان مردم و کشاورزان را مجبور کرده است که به چاروایشان کارتون بدهند. تخمین می شود که هزاران گاو و گوسفند و شتر از گرسنگی مردند. ساکنان میگویند چون این خشکسالی را در یاد ندارند. خبرنگار رادیو آزادی شاهدی چنین حال شد و میگوید نه ساکنان و نه مقامات نمیدانند که چقدر از چاروا به سبب نیافتن علف به این شکل و با مرگ تدریجی جان دادند. این شتر از گرسنگی مینالد و التجا میکند که خوراک دهم، ولی از کجا گیرم؟ ما میخواهیم که آنها در صحرا بیچرند. من 75 ساله شدم و چنین خشکسالی را در عمرم ندیده بودم. چند وقت پیش در شهر شنیدم که آنها به چاروایشان کارتون میدهند. خویشاوندان ما به بزهایشان میدادند. ما هم دیگر این کار را سر کردیم. زندگی آنهایی که به شهر رفتند بهتر شده است. گوشت میخورند. ما اینجا جان میکنیم. هیچ چیز نمیسبزد. یک دانه سبزه هم. من خوراکشان را چنین آماده میکنم. آب را به کارتون‌های پاره شده میاندازیم. پس مانده های خوراک اندکی سبوس اضافه میکنیم. تریتشان را در اینجا نگاه میداریم. به گوسفندان هم میدهیم. دیگر چیزی نیست. همه جا پر از مگس است. تریت کارتون و مگس ها را یک جا میخورند. در قزاقستان به همین سبب کارتون کمچین شد. حکومت برای آن تنقید شنید که چاره‌های سری وقتی ناندیشیده است. مقامات بعداً صادرات خوراک چاروا را منع کردند و گفتند که به مناطق آسیب دیده جو می‌فرستند. اما با گفته کشاورزان وضع بدتر شد. aldığımızda kız kilometre kılısını söyledik degen زمستان می آید. چاروای گرسنه در سردی زنده نمی ماند. از گرسنگی می افتند. ما دیگر پولی برای خریدن خوراک برای آنها نداریم. قیمتش هم بالاتر و بالاتر می رود. چاروای ما زنده نمی ماند. همشون می مرند. چگونه بی آب و جو زنده مانند؟ این اسب را دیروز اینجا آوردیم. می داند که زنده نمی ماند. ببینید چگونه نفس می کشد. Yoldaşı bulmaydığını bildi bu mal. Al endi jatsa mınau. جومرت اوتوربویف سروزیر پیشین قرقیزستان در دایره پرونده فسادکاری و دیگر قانون شکنی های مربوط به کانیتیلوی قمتار بازداشت شده است. کمیته دولتی امنیتی ملی روز 16 سپتامبر خبر داد که اوتوربویف تا 48 ساعتی آینده در دادگاه حکم حبسی پیشکی خود را ادا می کند. جومرت اوتوربویف حکومت قرقیزستان را از ماه مارس سال 2014 تا اپریل سال 2015 راهبری کرده بود. در چند ماه اخیر در قرقیزستان چند سروزیر پیشین و منصبداران سابق اینچنین وکیلان فعلی و پیشین پارلمان قرقیزستان بازداشت شدند. بینندگان ارجمند، وقتی برنامه اخبار آزادی اینجا به پایان میرسد، تشکر از شما که تا این لحظه ها با ما بودید. خبر و گزارش های بیشتر را در سامانه رادیو آزادی www.azadi.org و در صحیفه آزادی ویدیو در یوتیوب می توانید ببینید. تا ملاقات بعدی، خداحافظ.